يا سيدي بركة يتمير فنكل إيري ميديا سواي تباو مدرسة الشبابيت يا أشوف كورسا بساوا سلام فنكلاوين كمي تمسيو كامبالاي غوندا كاب دركب ستوديو فنكل إير ميديا إكسترا عزوز سلامتنا نباهم يبتاح نلومي سوني مشيت زبالكو بأواناوي زيناتاتن زعباتاتن قريبا لخو نمكتتالكم بخبري عدم سناي مكتتال كبرات تغاتاتلتنا بتي قداماي نرئيو أقداس زعبا مس إنفلم أبزو محبراوي مرخبيتات بسفح لومي كم تتعجبنايو أب إيرترانا ملكاقي نعسر تخل تخفلي فتنا ماتريك الناتو هبا يركبالو مزتا تحيزو أقداسيت فيديو كاب إيرترانا تزرقي حلا إذا فيديو نكاتاتلا دحريو ناب سفح زبالة تنتانتات كنسقرينا كبرات تغاتاتلتنا كمز أبزي فيديو كن عزبون كن ملكتون زتنحنا جيغوان أبالات حيلتات مكلخال إيرترايوم أمناي ماتريك ملكا فتنا إنها تساتفو إذا فيديو كتا ملكة تنحا كمز عينت أقان عدلن أب كال كفالات علمن بفلايكا أب هقرات أفريكا زركبا يكونان بز أقاتامي نمنيستر مكلخال منيستر تمرتي بعابيقا نهزبن منغستن إيرترا مسغانا يبتحيوم منغستي إيرترا زخونا يكون إيرترا وجيغا أبزهالو ويهالو أب تحت زخونا يكون كنتات نايت مرتي عدلاتون نايت مرتي بحقتاتون كسمر سفح عدلاتن بايتان أتاتيحو يركبالو كمزا أبز فيديو زتا عزبنايو من إسيات عبيتو بوتاتنا كيتورفو أبزناي ماتريك ملك فتنا إنا وصوديهم زركب زلو إذا زرقنا حقتات انتدا هالليخا إيرتراوي عدما كيدرتو أمرؤو بفلطاتن تمرتن نمقسامن نمعباين كي تحلل ليتن قطرن زسرح مقانيو بفلايكا أبالات حيلتات مكلخال إيرترا بدامن عطمتمن هاجرومن هزبومن ككلاخلو ليتن معالتن دك آسيبلومن أبتزلوهم ترفقزي براهاتهم هاجرم يمنعو كافتاز اللاتهم قرب قرابو جزيخا فلطاتن تمرتن النقسمو أبكم زعينت عبيت فتنا كساتوفو كترئ مكلخا زلنق تقبارات يلكايت راخا كتحالفو تخل أب كالك فالات عالم بفلايكا أب هاجرات أفريكا كنزا عينت نقرات فوتشوم ترائيز فلت أيكونان أبزي ملكا فتنا وسيدوم ناب كوليجات إيرترا زتنبرو أولات حيلتات مكلخال إيرترا أب كوليجاتنا كافتهم تلوتن نفعات تمهرون يمزخونو بزي منقد زحليفهم أبزي حجي اوان أبزي لعالي بقعات تمرتن أبزي لعالي موياتات زركبو أولات حيلتات مكلخال إيرترا أب إيرترانا بقصري بزحاتيوم جيغنا حيلتات مكلخال إيرترا بدو من عطمتن هاجرو حيسو براهاتو هاجر يلو معلو حجيخا بتمرتن فلتاتن هاجرون هزبون نمقلقال أب كمز عينت عرتات يركبالمو كبرن مقوسن نجيغنا حيلتات مكلخال إيرترا إذا فيديو عابي ترقمي زلوا كبرات غاتاتلتنا نابتي كال أي نري إزعبا نسجر لومي بوغن إثيوبيانن إيرتراويان أحواتناهم مس هزبن منغستن إيرترا حابيرنا كنسرحنا ندلي إيرتران إثيوبيان ناب كيناتي أتوانين هزبي إيرتران هزبي إثيوبيان نوكينات بقرباس لزفولتون كساراتاتو خاص لزردو إذا هزبي ناب كيناتي أتوني زبل زتفلالي ناي سلام سبكت زرباتاتن صحفاتن لومي كنعزب وعلنا لنا إذا قداي أزيو دنتينان أجري منان يركبالو أموخا أتوم نزي صحفاتن حبريتاتاتن ززرقحو زلو سبات مس إيرترا كنواقعنا ودبن أفدق بحرن ودب عسب ناب إثيوبيا مملاسان وريرنا نمحزان زي ترفي النبلو نقاريت كينات زهرمو زنبور سبات حجي قمت ليلوم صعدا خدان تخدينوم نحنا دليت سلامن فقرنينا مس هزبن منغستن إيرترا بسلام كنبرينا ندلي مبالوم
ዘደንፂ ደቅሬም ከም በዓል ብርሃኑ ሌንጀሶ ዝተባህሉ ነዚ አንጻር ኤርትራን መንግስቲ ኤርትራን ናይ ቀጥሪ ሕልሚ ናይ ባሕርኻ ዝመርሕዎ ሰበስልጣን ናይ መንግስቲ ኢትዮጵያ ከም በዓል ግእዝ ሜድያ ዝተባህሉ ኣብ ገጻት ፌስቡክ ብዙሓት ሰዓብቲ ኢትዮጵያውያን ዘለዎም ወግሐ ፀብሐ አንጻር ህዝብን ሃገርን ጌጋ ሓበሬታታት ዝዘርግሑ ህዝቢ ኤርትራ ሓውናዩ ምስ ህዝብን መንግስትን ኤርትራ ብሰላም ክንነብር ኢና እንደሊ ዝብል ጽሑፋት ኢሎሚ ዝወፅእ ዘሎ እዚ ኸኣ ሓደ ካብቲ ዝገርም ክስተትን ኩነታትን ኮይኑ ይዝርከብ ገን ንሕና ኤርትራውያን በዚ ኩነታት ፍጹም ክንደናገር ንኽእል ኣይኮናን ዝሓለፉ ስርዓታት ኢትዮጵያ ኩዕካ ብማንካ ክዝሕለካ ብኢድካ ኩነታት ኣብ ዘጋጥመሉ ዕግርግር ኣብ ዘጋጥመሉ ሓገዛት ኣብ ዝደሊሉ ንህዝብን መንግስትን ኤርትራ ክውድሱን ኣብ ብርኪ ወዲቖም ክንሙን ኢና ንዕዘቦም ኣብ ካልእ ኩነታት ከዓ ተዘይወረርናኩም ተዘይጥፋእናኩም 120 ሚልዮን ህዝቢ ሒዝና መፂና ክንጎብጠኩም ኢና ዝዓይነቱ ዘረባታት እዮም ዘውሕዙ ስለዚ በዚ ዝካየድ ዘሎ ሕጂ ኣፍካ ንምጥዓይን ቃላት ኳሓሒልካ ንህዝብን መንግስትን ኤርትራ ንምጥባር ዝግበር ዘሎ ፈተነታት ዝኾነ ኤርትራዊ ክጥበር የብሎን እዚ ሕጂ ዝግበር ዘሎ ምስ ኤርትራ ሰላም ኢና ንደሊ ምስ ህዝብን መንግስትን ኤርትራ ሰላም ይዘድልየና ዝበሃል ዘሎ ዘረባታት ግን ኣብ ኢትዮጵያ ካልእ ንሕና ክርዳእና ዘይከኣለ ኩነታት ተፈጢሩ ስለ ዘሎ እዮም እዞም ሰባት እዚኦም ከምዚ ዓይነት ዘረባታት ዝዘርግሑ ዘለዉ ናቕፋ ፕረስወን ስርዓት ብልፅግናን ኣብዪ ኣሕመድን ንወደብ ዓሰብን ናብ ኤርትራ ክንወርር ኢና ዝበሃል ዘረባታት ደው ከብሎ መልእኽታት ከም ዝሕለፈ ሎሚ ሓበሬታ ዘርጊሑ ይርከብ ኣሎ ስለዚ ኩሉ ነገራት ኣገናዚብካ ስርዓት ብልፅግናን መንግስቲ ኢትዮጵያን ናብ ኤርትራን መንግስቲ ኤርትራን ክገብርዎ ዝቐነዩ መናውራታትን ፃውዒት ኩናትን ደዋቢሎም ናብ ከምዚ ዓይነት ንሰላም ዝፅውዕ ጎስጓሳት ኣትዮም ኣለዉ እንታይ ነገራት ናብ ከምኡ ቀይርዎም እዚ ሕጂ ዝግበር ዘሎ ጎስጓሳት ንሰላም ክሳብ ክንደይ ግዜ ክፀንሕ ሓቢርና ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ዝኾነ ኤርትራዊ ግን በዚ ከምዚ ዓይነት ናይ ሸፈጥ ዘረባታት ክደናገር የብሎን ክቡራት ተኸታተልትና ናብቲ ሳልሳይ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ካብ መቐለ ሃዲሙ ኣብ ሆቴል ተዓፂ ዝርከብ ጌታቸው ረዳ ምስ ሓደ ናይ ዩቲብ ቻነል ኣብ ዘካየዶ ቃለ ምልልስ ሕጂ እውን ናይ ግዝያዊ ምምሕዳር ፕሬዚደንት ኣነኤ ማሕተም ምሳኢ ዘሎ እናበለ ክዛረብ ተዓዚብና ኣለና ብዘይካዚ እውን ካብ ስልጣነይ ንኽእል ሻዕብያ ኢድ ነይርዎም እዩ ዝዓይነቱ ብተዘዋዋሪ መንገድታት ናብ መንግስቲ ኤርትራ ክስታት ክቐርብ ተዓዚብና ኣለና ጌታቸው ረዳ መቸስ ማዕፈሪ ዝበሃል ይብሉን ተፈናቐልቲ ክመልስ እየ እናበለ ሃተፍተፍትፍ ኢሉ ንህዝብን መንግስትን ኤርትራ ኣብ መሬት ትግራይ ብምዃን ምስቲ ፓፓጋሎ ጻድቃን ተሓባቢሩ ኣብ ልዕሊና ብዙሕ ዘረባታት ተዛሪቡ ተፈናቐልቲ ከይመለሰ ንባዕሉ ተፈናቒሉ ኣብ ሆቴል ብምዃን ኣብ ሓንቲ ሴድያ ኮፍ ኢሉ ምስ ሓደ ናይ ዩቲብ ቻነል እናተዛረበ ሕጂ እውን ናይ ግዝያዊ ምምሕዳር ኣነኤ እቲ ማሕተም ምሳኢ ዘሎ እቲ ዝገርም ማሕተም ተሰኪሙ ካብ ከተማ መቐለ ሃዲሙ ኣዲስ ኣበባ ዝርከብ ዘሎ ስለዚ ማሕተም ምሳይ ኣሎ ሕጂ እውን ናይ ግዝያዊ ምምሕዳር ፕሬዚደንት እየ ምባሉ እዚ ሰብ እዚ ፅሉልን ሕሙምን ብመስተ ዝደንዘዘ ምዃኑ ዳግማይ ኣመስኪሩ ይርከብ ኣሎ ብዙሓት ሰባት እውን እዚ ሓበሬታታት ድሕሪ ምውፅኡን እዚ ናይ ጌታቸው ረዳ ቪድዮ ምስ ተዘርግሐ እዚ ሰብ እዚ ጥዕና የብሉን ቀልዲ ኣይምነዎን እናበሉ ተጋሩ ኣብኡ ርእቶታት ከስፍሩ ንዕዘብ ኣለና ናይ ጌታቸው ረዳ ነገር መወዳእታ የብሉን ደቅሬም ኣብ ከተማ መቐለ ኮይኑ ዝፈከረ ተፈናቐልቲ ክንመልስ ኢና ንህዝብን መንግስትን ኤርትራ ብሓይሊ ካብ ባድመ ክነውፆም ኢና እናበለ ዘግዕርን ዘዕገርግርን ዝነበረ ሰብ ሕጂ ኣብ ሓንቲ ፀባብ ሆቴል ተዓፅዩ ካብታ ሆቴል ምውፃእ ሲኢኑ ተፈናቐልቲ ከይመለሰ ዝተፈናቐለ ናይ መጀመርያ ሰብ ኣብ ታሪክ ኮይኑ እዩ ዝርከብ ዘሎ ለዚ እዚ ናይ ጌታቸው ረዳ ዘረባታት ከዓ ሓደ ካብቲ ሎሚ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝረኣናዮ ዘስሕቅ ጉዳይ ኮይኑ ዝርከብ ክቡራት ተኸታተልትና ናብቲ ናይ መወዳእታ ንሪኦ ራብዓይ ዛዕባን ዜናን ምስ እንሰገር ኣብ ምብራቅ ኣፍሪካ ኣብዚ ዘለናዮ ቦታታት ኣብ ዩጋንዳ ሩዋንዳ ደቡብ ሱዳን ከምኡውን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ፖለቲካዊ ቅልውላውን ኩናትን ወረ ኩናትን ተኸሲቱ ይርከብ ኣሎ እዚ ምዕባለታት ካብ ግዜ ናብ ግዜ ዝኸፍአ ኣንፈት ሒዙ ይኸይድ ኣሎ ኣብ ደቡብ ሱዳን ጁባ ዘሎ ኩነታት ኣብ ካልኦት ክፋላት ናይቲ ሃገርን ካብ ግዜ ናብ ግዜ ኣሻቓሊ ይኸውን ኣሎ ኣንጻር መንግስቲ ዝዋግኡ ሓይልታት ኣብዚ ዝሓለፈ ሰሙን ንማዓስከር ናይ መንግስቲ ናይ ሰራዊት ናይ መንግስቲ ደቡብ ሱዳን መጥቃዕትታት ምክያድ ክሳብ ጀነራል ዝኣክል ክቐትሉ ክኢሎም ነይሮም ሎሚ ከዓ ሰራዊት ናይ ዩጋንዳ ብቐጥታ
بمنجدي نملو بيلو ناوشتي دوب سودان بموتاو كتما جوا بتحي يركبالو منجست دوب سودانون لوما أماسيو أبزر كحو مجلتيتات ناي يوغاندا سراويت أوشت مريد دوب سودان آتيو يركب كونزولون دوب سودانن يوغاندان كلتين هجرات وتهدراوي سمم مع المتحجازن كاب نويح عمتات حيزو كم جنبرنن سراويتنا يوغاندا أبجوا دوب سودان متوقع زجرم كم زي كونان زيغاتات ناي دوب سودان كشاقولو كم زي بلومن وهاب قال ناي دوب سودان لومي حبريتا زرقيحو يركبالو نزم عبالتات تتحيزو أب ديموكراسياويت ريبابليك كونغو زركب زولو كنتاتون እቶም M23 ዝበሃሉ ቢጓንዳ ይሕገዝዮም ዝበሃሉ ተቃውምቲ ሓይልታት ብዙሓት ከተማታት እናተቆጻጸሩ ንሰፊሕ ክፋል ናይ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ እሞ ከዓ እቲ ሃብታም ዝበሃል ቦታታት ኣልማዝን ወርቅን ካልእ ክቡር ማዕድናትን ዘለዎ ኣብ ትሕቲ ቁፅፅሮም የእትየሞ ይርከብለው ሃገራት ምዕራብ ንንውሕ ዝበለ እዋናት ንሩዋንዳ ክሓንቅቓን ነታ ሃገርካ ብዙሕ ሓለፋታት ክገብራላ ተዓዚብና ነርና ሕጂ ግን ሃገራት ምዕራብ ንሩዋንዳ نزوم M23 نسيات حقزم زلا سراويتا مسؤوم بمخدات نديموكراسياويت ريبابليك كونغو تحمسان نايدا هاجر معدنات كا تقعو زلا بمبال قبل عليا كستات كقربات تنحنا لوان أمريكا كيترفت قبل على رواندا متنقطان إقاداتات يحلفانيرا لو مخا بيلجيوم نديبلوماسينياتات ناي رواندا كاب هاجرا ملؤ بملؤ دحر مسقواغا قبل علي رواندا خالومي حدش إجراءات بحبرة أوروبا دحر منبارو منجستي رواندا نناي بلجيومن كالوت هجرات أوروبا إمباسيتاتن أوشتي 48 ساعات ملؤ بملؤ كاب هجرهم نخوتو يحلفوا يركبالو حدو سنة سلزي أب منغو رواندان معراباوي علم زنبر ركبات ملؤ بملؤ لو متبتيخو يركبالو زتفلا لهجرات نزب منجست رواندا تواهي بزولو وسانتات زلوان قريتاتات مغلات መንግስት ሩዋንዳ ነታ ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኣጋጢም ዘሎ ግጭትን ዕግርግርን ሕጂውን ብድሕሪት ምዃን ነዳዲ ይኽስክሰሉ ከም ዘሎ ኣብ ልዕሊ ዝሃገር ክስታተን እናቐፅላ ይርከባለዋ ምብራቕ ኣፍሪቃ ኸ ልዕሊ ዝኾነ ካልእ እዋን ኣብ ሓደጋታት ወዲቑ ይርከባሎ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሜድያ ኤክስትራ ንሎም ምሸት ኣዳልየ ዝነበርኩ 4 ሓበሬታታት እዚ ክትከታተሉ ፅናሕኹም ዝመስል ነይሩ ጽባሕ ብካልእ ዛዕባን ትሕዝቶታትን ክሳብ ንራኸብ سلام وسناي أبزل لكمو بركم شدة كريم فنكل إيري ميديا